حسین یا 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 حسین السلام علیک یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین السلام علیک یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین آمدی از مدینه بکر و بالا با برادر و خواهر و هم طفله تا که روشن کنید دین حق را تو شاه. مرحبا مرحبا یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین السلام علیک یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین آئے مولا مدینے سے کرب و بلا، بھائی بہنوں کا بچوں کا یہ قافلہ، غازی عباس کا سر پہ پرچم کھلا، آ رہی تھی صدا یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین السلام علیک یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین بھائی ہے مشتبہ بابا جان مرتضی اور مادن ہے جان نبی فاطمہ، نانا صلی علی احمد مصطفیٰ. ان کے دل کی دعا یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین السلام علیک یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین آپ کے گھر کو آدھا ستاتے رہے، بند پانی کیا اور رلاتے رہے، آپ قرآن پڑھ کے سناتے رہے، رہنما رہنما یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین السلام علیک یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین کشته در این زمین شد علی اکبر، قاسم تازه داماد و هم از غرش، آن او کشته شد جعفرش. کشته شد از جفا یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین السلام علیک یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین آ رہی ہے امام زمان کی صدا، السلام اے غریب الوطن مرحبا، پڑھ کے روتے ہیں ہم زیارت ناہیہ، اے قتیل جفا یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین السلام علیک یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین ہائے شام غریبان بھولیں گے ہم، ہائے سیدانیہ اور ان پہ ستم، بی بی زینب چلی لے کے دی کا علم. زینبی عزم تھا یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین السلام علیک یا حسین یا حسین بر زبان و دلم یا حسین یا حسین پوری ریحان و سرور دعا ہو گئی، منتقل نسل میں اب عزا ہو گئی، اے شناور علی جی عطا ہو گئی، دولت کربلا یا حسین یا حسین